السلام علیکم، آر ایف آئی ڈیجیٹل ٹی وی ءَ من بینش بخش، مروچی 18 نومبر، شنبے روچے حالاں گوں ساڑیاں۔ دلگوش کنیں سرحالاں۔ اقلیتانی ہلاف ءَ بے اوپاری ناقابل قبولی، ناشرکاری مول ءُ مراد بے سوب کنگ بنت۔ کجام ہم ٹولی ءَ سلاہ دستا زورگے اجازت دیگ نہ بیت۔ جنرل عاصم منیر ءِ علماء گوں گپ ءُ تران، ناشرکاری ہلاف فوج ءِ گامگیج ستا کرزی۔ پیغام پاکستان ءِ پلیٹ فارم ءَ چہ ملک ءِ یکجائی ءِ واستہ کار ءَ برجاہ داری، علماہانی جزم۔ افغان ٹرانزٹ ٹریڈ ءَ چہ پاکستانی معیشت ءَ ارباں کلدار ءِ تاوان۔ افغانستان ءِ واستہ امپورٹ بوتگیں بازیں چیز شپکی کنگ ءُ پاکستان ءَ آرگ بنت، کسٹم واکدارانی انکشاف۔ ادارہ وتکار سسٹم ءِ ردا ایف بی آر ءَ ڈیٹا دیگ ءِ پابند، گوشوار ءَ جم کنائینگ نہ بوتاں، گڑا گیس لائن ءُ موبائل کنکشن ہلاس کنگ بنت۔ Subject: Reprimanding the indication of partisan attitude on the part of Manipur state government in tackling the ongoing ethnic strife between the majority Meitei community and the tribal Kuki-Zo peoples within the state of Manipur and prompting for recommendation to the Central Bureau of ہندوستانی ریاست منی پور ءِ ٹک ءِ وت واکیں ریاستے جوڑ کنگ ءِ جار۔ مودی سرکار ءَ چہ ناامیتی، نسل کشی ءِ ہلاف ءَ گامگیج زورگ مئے بنکی حقے۔ قید ءُ بندے نیاما کتگیں لٹ ءُ کٹ ءَ چہ شش کشمیری ورناہاں ساہ داتگ۔ حریت کانفرنس ءِ نیمگ ءَ چہ زہرشانی درشان۔ صومالیہ، کینیا ءُ ایتھوپیا ءَ ترندیں ہور ءُ ہار، 130 مردم بیران، 10 لکھ ءَ چہ گیش مردم مشکل ءُ جنجالانی آماچ، 70,000 ءَ گیش بے لوگ۔ سوڈان ءَ امن ءُ ایمنی ءِ برجاہ دارگ ءَ بے سوبی، اقوام متحدہ ءِ نااہلی ءِ دلیلیں۔ میان استمانی ادارہ وتی سیاسی مشن ءَ واتر بلوٹائینیت، سوڈانی دری کارانی وزیر ءِ لوٹ۔ جاپان فلپائن ءِ گیش بوانی سیادیانی سرا چین ءِ نیمگ ءَ چہ دلگرانی درشان۔ دمگ ءِ امن ءُ ایمنی ہترہ ءِ دیمپان بوت کنت۔ میان استمانی برادری نوٹس بزوری، چینی دیمپان ءِ وزارت ءِ بیان۔ سرجمی حالاں دلگوش کنیں۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ ریاست ءَ ابید دگہ ادارہ ءُ ٹولی طاقت کارمرز کت نہ کنت۔ سلاہ بندیں کارروائی ءِ حق کس ءَ نیست۔ ریاست ءَ ابید دگہ ہچ گروہ ءُ ٹولی ءَ سلاہ بندیں کارروائی قبول کنگ نہ بیت۔ ہچ کسی ءِ ہلاف ءَ انتہا پسندی ءِ گنجائش نیست۔ I S P R ءِ ردا جنرل ہیڈ کوارٹر ءَ درستیں طبقہ ءِ فکر ءِ علماء گوں گند ءُ نند ءِ نیاما آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ کہ ناشرکارانی منفی پروپیگنڈا ءِ گرودار ءِ ہاترا علماہانی کرد ارزشت داریت۔ پیغام پاکستان ءِ پلیٹ فارم ءَ جتائیں فکر ءِ ہواریں بیانیہ ءُ فتوی ناشرکارانی مول ءُ مراد ءَ بے سوب جوڑ کنگ ءَ کمک کنت۔ آرمی چیف ءَ گوشتگ کہ ریاست ءَ ابید دگہ ادارہ ءُ ٹولی طاقت کارمرز کت نہ کنت۔ سلاہ بندیں کارروائی ءِ حق کس ءَ نیست۔ ریاست ءَ ابید دگہ ہچ گروہ ءُ ٹولی ءَ سلاہ بندیں کارروائی قبول کنگ نہ بیت۔ ہچ کسی ءِ ہلاف ءَ انتہا پسندی ءِ گنجائش نیست۔ علماء گوں گند ءُ نندی نیاما آرمی چیف ءَ گوشتگ کہ عالم ءَ ہواری ءَ گوں ناشرکاری ویل ایر جتگ۔ عالم ملک ایمنی ءِ واستہ وتی جہد ءَ برجاہ بداراں۔ اسلام ایمنی ءُ ہم آہنگی ءِ مذہبے۔ بازیں عناصر ءِ وتگڑیں تشریح اسلامی وانگ ءُ زانگ ءَ گوں ہچ سیادی نہ داراں۔ در قانونی درچ ءَ جاہ منندیں درملکیانی واتر دیم دیگ ءِ رد برجاہ انت۔ ابید ءِ دستاویز ءَ پاکستان ءَ کس اتک نہ کنت۔ شپکی ءِ گرودار، چیزانی امبار کنگ ءُ لین ءِ دزی ءِ ہلاف ءَ کارروائی برجاہ بیت۔ عالماں ناشرکاری ءُ فرقہ واریت ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ ملک ءِ ایمنی ءُ مھکمی ءِ واستہ فورسز ءِ کرد ساڑاہتگ ءُ سرجماں پلہ مرزی کنگ ءِ سدکی داتگ۔ خصوصی سرمایہ کار سہولت کونسل ءَ فیصلہ کتگ کہ تاوان ءَ ہلوکیں سرکاری گلانی نجکاری ءِ عمل تیز کنگ بہ بیت۔ درملکی زرکاری ءَ ہم دلجمی درشان کنگ بوتگ۔ مزن وزیر انوار الحق کاکڑ ءِ سروکی ءَ ایس I F C ءِ دیوان ءَ آرمی چیف جنرل عاصم منیر، نگراں کابینہ ءِ باسک، نگراں صوبائی سروزیر ءُ مزنیں سرکاری عہدیداراں بہر زرتگ۔ ایپکس کمیٹی دیوان ءَ پد شنگ کتگیں جارانک ءِ ردا ملک ءَ زرکاری ءِ جائزہ زورگ بوتگ۔ جتائیں وزارتاں زرکاری ءِ دیمروی ءُ طے کتگیں ہدف ءَ بریفنگ دیگ بوتگ۔ ایپکس کمیٹی ءَ زرکاری ءِ دیمروی ءِ واستہ دوست ملکاں گوں رابطہ ءَ تیزی و سرکاری و نجی گلانی کمک ءِ گامگیج ساڑاہگ بوتگ۔ کمیٹی ءَ تاوان ءَ ہلوکیں سرکاری ادارہانی نجکاری ءِ عمل تیز کنگ ءِ پرمان داتگ و سرجمیں فیصلہ ءِ عمل درآمد ءَ یقینی جوڑ کنگ ءِ عزم کنگ بوتگ۔ افغان ٹرانزٹ ٹریڈ ءَ چہ پاکستانی معیشت ءَ ارباں کلدار ءِ تاوان۔ افغانستان ءِ واستہ امپورٹ چیز و سامان شپکی کنگ پاکستان ءَ بہا کنگ بوہگ ءَ انت۔ کسٹم واکدار ءِ ردا افغانستان ءِ 5 کروڑ آبادی ءِ واستہ پاکستان ءَ چہ بازیں چیز و سامان درآمد کنگ بوتگ۔ افغانستان ءَ بلیک ٹی ءِ کپت نہ بوہگ ءَ ابید ہم 89 ملین ڈالر ءَ چہ افغانستان ءَ امپورٹ کنگ بوتگ۔ 1416 ملین ڈالر ءِ فیبرک و 235 ملین ڈالرز ءِ ٹائرز امپورٹ کنگ بوتگ، وہدے کہ پاکستان ءِ 25 کروڑ آبادی ءِ واستہ 492 ملین ڈالر ءِ گد و پچ و 225 ملین ڈالر ءِ ٹائرز درآمد کنگ بوتگ۔ کسٹم واکدار ءِ ردا افغانستان ءِ واستہ امپورٹ کتگیں اشیا پاکستان ءَ اسمگل کنگ بنت، چرشی ءَ پاکستانی معیشت ءَ ارباں کلدار ءِ تاوان رستگ۔ وہدے کہ گوستگیں ہفتگ ءَ افغان سرکار ءَ پاکستان ءِ دری کارانی وزیر ءَ گوں گند و نند ءَ وتی 3000 کنٹینرز پاکستانی بندن ءَ زوت کلیئر کنگ ءِ لوٹ کتگ ات۔ کسٹم واکدار ءِ ردا اے کنٹینرز ءَ افغانستان ءِ واستہ درآمد کتگیں چیز رند ءَ پاکستان ءَ اسمگل کنگ بنت۔ ایف بی آر ءِ واکدار ءِ گوشگ اِنت کہ ٹیکس گوشوارہ جم نہ کنوکانی لین و گیس ءِ کنکشن مہتل و موبائل سیم بلاک کنگ بنت۔ ایف بی آر ءَ 145 ڈسٹرکٹ ٹیکس افسران ءِ کارگس ءَ شنگ کتگیں نوٹیفکیشن ءَ پرمان داتگ کہ 2024 ءَ داں 15 ءَ چہ 20 لکھ نوکیں ٹیکس دیوک ٹیکس نیٹ ءَ آرگ بنت۔ ڈسٹرکٹ ٹیکس آفیسرز نان فائلرز، اسٹاپ فائلرز ءُ انکم ٹیکس ریٹرن فائل نہ کنوکانی ہلاف کارروائی کنت۔ گوشوارے جم نہ کنوکانی لین، گیس کنکشن مہتل و موبائل سیم بلاک کنگ بنت۔ ایف بی آر یک نوکیں دستاویزی قانونے ہم دیما آرگ ءَ اِنت۔ چرشی ردا سیالداریں محکمہ و گل وتکار سسٹم ءِ ردا ایف بی آر ءَ ڈیٹا دیگ ءِ پابند بنت۔ ڈسٹرکٹ ٹیکس آفس ءِ سروکی ءَ 17 ءَ چہ 18 گریڈ ءِ افسر کناں۔ I am F ءِ ڈل ءَ پاکستان ءِ تر و تاب ءِ نیام ءَ ٹیکس نیٹ ءَ گیشی ءِ شرط ہم جتگ ات۔ سرکار ٹیکس ءَ چہ استثناء ءِ پڑ ءَ ٹیکس نیٹ ءَ آرگ ءِ واستہ گامگیج زورگ ءَ اِنت۔ ایشیائی ترقیاتی بینک ءَ پاکستان ءِ واستہ 25 کروڑ ڈالر ءِ قرضہ ءِ منظوری دیگ بوتگ۔ ایشیائی ترقیاتی بینک ءِ جارانک ءِ ردا 250 ملین ڈالر ءِ قرضہ پنجاب و خیبر پختونخوا ءَ لین ءِ رسگ ءِ نظام ءَ شاہگان کنگ ءِ واستہ کارمرز بیت۔ منصوبہ ءِ ردا 500 کلو what و 220 کلو what ءِ لوپ بند و کوہنیں ٹرانسمیشن لائن مٹ کنگ بنت۔ وسطی و مغربی ایشیا ءِ واستہ ایشیائی ترقیاتی بینک ءِ ڈائریکٹر جنرل یوگنی زوکوف ءَ گوشتگ کہ اقتصادی دیمروی ءِ واستہ لین ءِ دائمی رسگ المی اِنت، ایشی ءَ چہ کجگی دمگ ءَ اقتصادی دیمروی ءَ کمک رسیت۔ بھارتی ریاست منی پور ءِ ٹک ءَ مودی سرکار ءِ ہندو توہ ءِ ہلاپ بغاوت ءِ جار جتگ، 2 ماہ ءَ نوکیں سرکارے جوڑ کنگ بیت۔ منی پور ءَ ہندو قبیلہ ءِ زوراکی ءُ مودی سرکار ءِ پرک ءُ پیریں پالیسی ءِ ہلاف زہرشانی روانکے کشگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ یک شلا مئے نسل کشی کنگ بوگ ءَ اِنت، بلے مودی سرکار ءَ بلوائیانی ہلاف ہچ وڑیں کارروائی نہ کتگ۔ دہلی ءِ سرکار ءَ چہ ناامیت بوگ ءَ وتی وتواکیں سرکارے جوڑ کنیں۔ نریندر مودی ءَ سیاسی مول ءُ مراد ءِ ردا ریاست ءَ نسلی کش ءُ چیل کنائینتگ، وہدے کہ نیشنل ہیومن رائٹس کمیشن ءِ ستیہ پال ملک ءَ گوشتگ کہ منی پور ءَ ریاست ءِ سرپرستی ءَ نسلی فسادات کنائینگ ءِ نشانگ بوہوکیں قبیلہ ءَ وتی سرکارے جوڑ کنگ ءِ جار جتگ۔ Subject: Reprimanding the indication of partisan attitude on the part of Manipur state government in tackling the ongoing ethnic strife between the majority Meitei community and the tribal Kuki-Zo peoples within the state of Manipur and prompting for recommendation to the Central Bureau of Modi سرکار ءِ گورا جاور حال جوان کنگ ءِ واستہ باز کم وہد است، بلے رہوکیں سال مئی ءَ چہ بندات بوہوکیں نسلی فسادات ءَ میتی قبیلہ ءِ دست ءَ کوکی قبیلہ ءِ درزناں مردم جنگ بوتگاں، بازیں لوگ ماندارگ بوتگ ءُ درزناں گرجا گھر ہم ماندارگ بوتگاں۔ مقبوضہ کشمیر ءَ بھارتی فوج ءِ ناشرکاری، شش کشمیری ورنا شہید کنگ بوتگ۔ کشمیر میڈیا سروس ءِ ردا ضلع کلگام ءَ بھارتی فوج ءَ سرچ آپریشن ءِ نیام ءَ دمگ انگراں زرتگ و لوگ لوگ پٹ و پول ءِ نیاما زالبول و کماش ءَ گوں ناوشی تب و رویہ دارگ بوتگ۔ اے نیاما یک لوگے ءَ ترندیں تیرگواری کنگ بوتگ، چرشی ءَ سئے ورنا پہ وہد شہید بوتگ، وہدے کہ لہتے کلاک ءَ پد دو گیشیں ورناہانی لاش رستگ۔ شہید بوہکانی تہا سمیر احمد، شیخ دانش احمد، ہنسا اللہ، محمد یعقوب، نوید احمد و یاسر بٹ ہوار انت۔ بھارتی فوج ءِ زوراکی ضلع راجوڑی ءَ ہم برجاہ بوتگ۔ بھارتی فوج ءَ راجوڑی ءَ یک کشمیری ورنا دزگیر کنان ءَ انچو لٹ و کٹ کتگ کہ آئی ءَ جان بہ بہا داتگ۔ مقبوضہ کشمیر ءَ یکے روچ ءَ شش ورناہانی شہادت ءَ کل جماعتی حریف کانفرنس ءِ دزبندی ءَ زہرشانی کنگ بوتگ۔ بھارتی فوج ءِ ناشرکاری ءِ نوٹس زورگ ءِ لوٹ کنگ بوتگ و گوشتگ کہ بھارتی فوج انسانی حقوق ءِ بدتریں پامالی کنگ ءَ، چرشی ءِ ہلاف جوانیں گامگیج زورگ لوٹیت۔ پاک روس ورکنگ گروپ ءِ دیوان ءَ ناشرکاری ءِ گرودار ءِ واستہ ہواریں کوشش ءَ تپاکی کنگ بوتگ۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءِ ردا دیوان ءِ سروکی ایڈیشنل سیکرٹری خارجہ سفیر حیدر و روسی نائب دری کارانی وزیر سرگئی ورشین ءِ دیوان ءَ ناشرکاری و سلامتی ءِ درپیش چیلنجز ءِ بابت ءَ ہیال درشان کتگ۔ افغانستان، وسطی و جنوبی ایشیا، زرباری افریقہ ءِ سفیر حیدر ءَ گوشتگ کہ ما ناشرکاری ءَ چہ درست ءَ گیش اثرمندی، مئے فوجیانی شرپسندانی ہلاپ سوبمندی و عالمی ایمنی ءِ واستہ قربانی بے دروری۔ ناشرکارانی مالی کمک ءِ گروداری ءَ ہواری ءَ کار کنگ ءِ ضرورت انت۔ وہدے کہ روسی نائب وزیر خارجہ ءَ گوشتگ کہ پاکستان ءَ گوں ہوار کار کنان کنیں، ناشرکاری ہلاف جنگ ءَ ماسکو و اسلام آباد ءِ کمک برجاہ بیت۔ پاک روس ورکنگ گروپ ءِ 11می دیوان 2024 ءَ ماسکو ءَ بیت۔ ادا زور یک گونڈیں بریکے، بریک ءَ چہ پد گیشتریں ہالاں گوں ساڑی بئیں۔